السلام علیکم، امید کرنا جتنے وی دوست بھیناں بھرا سب خیر عافیت نال ہوسو۔ تے میں عاقب کشمیری، تساں تکی رہے ہو اپنا پیارا چڑھوئی یوٹیوب چینل۔ دوستاں نی خدمت اک نویں تے خوبصورت ویڈیو گھن تے حاضر ہاں۔ تکی سکنے ہو صبح صبح نا ٹائم ہے، نماز شماز پڑھی ہے تے اے دیہاڑے تساں دوستاں کی جس طرح کہ پتہ کہ گھاہ نا سیزن ہے کشمیر اندر، جیہڑا نا گھاس نی کٹائی شروع ہوئی چکی ہے۔ تے اگر مکاں نی گل کیتی جائے تے تساں دوستاں کی دسنے آں کہ مک وی جیہڑا نا تیار ہوئی وی ہے تے اس نی وی کٹائی نال نال شروع ہے۔ کچھ کچھ جگہ لوکاں جیہڑا مک وی کٹنا شروع کیتی وی ہے تے اساں جیہڑا نا گھاہ شاہ شروع کیتا، کل کیتا، شام نے ٹائم تھوڑا بہتا کپیا تے اج صبح صبح اساں ہے جیہڑے 1-2 گھنٹے لگنے ن کم کراں تے مڑی پھر ظاہری گل ہے کہ اپنے ہور جیہڑے زندگی نے معاملات ن ادھر پھر نکلی جلساں۔ تے اج کوئی بندے وی دسے ہوئے آ، گھاہ جنہاں کپنا آ، انہاں کی وی آخیا سی کہ اج آئی جو، کیاں کہ جلدی جلدی جیہڑا نا گھاہ کپائی تے مڑی اسی اکٹھا کری تے سیف کیتا جائے، کیاں کہ موسم نا کوئی پتہ نہیں۔ نال ہی مک وی تیار ہے، پھر مکاں نی کٹائی شروع کری دیساں جسلے گھاہ مکسی۔ تے ہن جلساں اساں باڑی وچ، کل کوئی کپیا سی، کچھ اج کپساں۔ مڑی بندے وی ایسن، آنے تے ایسن ایسن، لیکن اگلی گلاں نا ہلے کوئی پتہ نہیں۔ ہن جلساں اساں اتھے تے تھوڑا بہتا آپوں وی کوئی چھٹ جا لانے آں، گھاہ نا کپنے آں۔ تے مڑی تے جسلے بندے ہوئے سن، اس لے وی گل بات، اسی جیہڑا کپیا سی کل، او وی۔ دوستو، تکی سکنے کہ مک وی بالکل سکی گئی ہے۔ جیہڑی مک تاں ماشاءاللہ بڑی پیاری سی، پچھلی ویڈیو تساں تکیا ہوسی۔ تے جیہڑی کوئی اے پچھلے دناں ہوئی ہے اک بارش، اس نی وجہ تو مک تیار ہوئی ہوئی بھجی گئی ہے۔ مک وی ہن تیار ہے۔ ٹائم اساں آئی گئے آں تے اے جیہڑے تساں نظر آئی رہیا، اے سارا کل کپیا۔ تے تریل تکی سکنے کہ کتنی زیادہ پئی وی ہے اس ٹائم۔ اے سارا جیہڑا نا کل شام نے ٹائم کپیا، کچھ اپر کپیا پیا ہے۔ نظر ہے دھپ وی آہستہ آہستہ نکلی آئی ہے۔ مزید 3-4 دن بارشاں نہ ہوئیں تے چلو گھاہ ہوں جان چھڑکی جاسی انشاءاللہ۔ دعا کرے کہ بارشاں نہ ہوئیں۔ تے ہن اساں جیہڑا نا شروع کرساں گھاہ کپنا باجرا۔ تے بندیاں کی وی دسیا، انہاں نال وی رابطہ شابطہ کرنے آں کہ او کس ٹائم اچھنے نے۔ ہاں جی دوستو، صبح صبح پھر اساں گئے تھے بازار، کیاں کہ ٹائم سی تھوڑا شارٹ، تے مڑی تے اساں اس ٹائم آئی چکے ہاں، تے بندے لائی گئے ساں، تے گھاہ شاہ انہاں کپیا، تساں کی وی دسنے آں کروٹھا کس طرح گھاہ کپیا۔ اس لے جیہڑا ٹائم ہوئی گیا، 11:30 ٹائم ہوئی چکیا، تے جنے لگے ہوئے نے۔ اے تکی سکنے پچھے جیہڑا صبح گیا ساں، تھوڑا بہتا میں کپیا سی، مڑی لگے ہوئے نے جنے۔ اے گھاہ جیہڑا سارا انہاں کپیا، اپلی ڈھنڈی آ، او وی کپی آ، او وی تساں جلی دسنے آں۔ تے ہن اے اتھے لگی رہے، انہاں نال وی کوئی جلی تے گل بات کرنے آ رہی آسی۔ اے تکو جنے کپی رہے نے گھاہ۔ اے تکو لگے ہوئے نے بھائی روز، اک بھائی روز اپر ن۔ تے اے جسلے اتھوں ایزی ہوئی رہے نے، تے پھر انہاں نال مارساں گپ شپ۔ جلی تساں ہن اپر دسنے آں، جیہڑا کوئی اپر گھاہ جیہڑا انہاں اج کپیا آ، او دسنے آں تساں دوستاں کی۔ اے تکو دوستو، ہے کپیا نے۔ صبح تکیا سی تساں تے ہن تکسو اے علاقہ بیلا ہوئی گیا۔ ہک کل شامی خود کپیا سی جیہڑا، او تکنے ہو اس ٹائم جیہڑا نا سکی گیا۔ تے انشاءاللہ اے وی بنساں۔ اے کپیا انہاں گھاہ باجرا، اے باجرے نی ڈھنڈی سی پوری۔ تے کھم تساں اتھے چیک کرانے آں باجرے وچ کتنی کتنی موٹی جیہڑی ہے نا کھم ہے۔ اے تساں دسنے، مک وی تکی سکنے دوستو، مک وی تیار ہوئی گئی ہے سکی تے۔ دوستو، ہور چھوڑو، کھم تکو خالی اتھے تکی سکنے ہو، کھم چیک کرو۔ اے کھم ہے اتھے باجرے وچ۔ اساں لوک آخنے آں گوڈی کرو تے مک ٹھیک ہونی ہے۔ اے باجرے وچ ایویں میں جیہڑا نا چھٹا جیہڑا نا مکاں نے دانے نا ماری چھوڑیا سی۔ میں چلو جے باجرا نہ جمیا تے مک جمی سی۔ اوہے گل ہوئی، باجرا ٹوکما ٹوکما جمیا تے نال چلو مک رائی سی تے مک وی بڑی سوہنی ہوئی گئی ہے۔ اے دندولیاں دوستو لگی ہن، اے وی تیار ہوئی دیاں۔ جس دوستا کھانیاں ہوئیاں نا، تے او رابطہ کری سکنا، تے خود وی آئی سکنا، کوئی مسئلہ نہیں۔ اے تکو ادھر بھائی ہور لگے ہوئے نے۔ گھاہ شاہ گھروں کپائے تے مڑی تے ادھر اساں آئے آں کلاڑ موڑے آلی سائیڈ۔ تے اتھے جیڑا سی گھاہ سی کوئی گھندے آ، او کپایا شپایا آ۔ مکمل تے نہیں مکی سکیا۔ کل امید ہے کہ جیڑا کوئی رہی آ، دو تین آڑے رہنے نے، او انشاءاللہ جیڑے کل ختم ہوئی رہسن، کیونکہ ہن چھٹی نا ٹائم ہے۔ ماشاءاللہ جیڑا اے گراں نظر آئی رہیا اپر سوئی ہے بڑین، اس سائیڈ کلر موڑے نا اے علاقہ آ۔ تے ہن